با آواز بلند. ٽيم مختصر آ با ويڙهه سيڙهه ڪرڻي آ. اللهم صل علي محمد وعلي آل محمد وعلي آل محمد جمال محمد ڪمال محمد. جمال محمد ڪمال محمد اعمال محمد اقوال محمد اللهم صل علي صل علي محمد وعلي آل محمد تلاوت محمد عبادت محمد ديانت محمد صداقت محمد عدالت محمد سخاوت محمد تلاوت عبادت سخاوت صداقت عدالت سخاوت محمد اللهم صل علي محمد وعلي آل محمد وعلي آل محمد شرفين محمد غربين محمد تحتين محمد عينين محمد اذنين محمد احد حنين محمد حسن حسين محمد احد بدر محمد ظهر عصر محمد عشاء فجر محمد اللهم صل علي سيدنا محمد النبي الامي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا ابدا. ولين جي ولايت تي نه ڪري نظر، ولين جي ولايت تي نه ڪري نظر، جي پينون پار ڪري ته ڪري ٿو سگهي. ولين جي ولايت تي نه ڪري نظر، جي پينون پار ڪري ته ڪري ٿو سگهي. نواب نوائي ڪنهن جوڳيء کي زميندار ڪري ته ڪري ٿو سگهي. حضرت يعقوب روئاري نبي يوسف ڌار ڪري ته ڪري ٿو سگهي. جي سراج کي دنيا منجهه علم عقل ڏئي نروار ڪري ته ڪري ٿو سگهي. مزو ڪونهي. جو هي تڙپاتي هي دل ميرا وو الفت هي محمد ڪي. جو هي تڙپاتي هي دل ميرا وو الفت هي محمد ڪي. جو هي پيش نظر هر دم عقيدت هي محمد ڪي. مديني سي جو آتي هي مين اتنا پوڇ ليتا هون هوا جلدي بتا ڪيسي هي طبيعت محمد ڪي. ڪنو حور پسند ڪنو نور پسند ڪنو حور پسند ڪنو نور پسند ڪنو موسيٰ دا ڪوه طور پسند قسم خدا دی ديوبنديان نون محبوب دے نالين پاڪ دی ڌول پسند. ڪاهه مان ڪمد نه ٿئي توڙي گريء چاڙهي ڳر. ڪاهه مان ڪمد نه ٿئي توڙي گريء چاڙهي ڳر. اڪ مان انب نه ٿئي توڙي ڦٽيء جهلي ڦر. پرائو پنهنجو نه ٿئي توڙي لٽي ڏيس گهر. پير مان پرور نه ٿئي هجي ڪيڏو به طاقتور. ڀٽ جو گهوٽ لطيف چئي توڙي هليو وڃي سر. پوء به ساٿ ڏبو سچ جو. مورن جهڙا مور ويا مير مري، جوانن جي جاء تي ويٺا چڀڙ چڙهي، ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج اهي ٿيندا بري، جنهن سجدا ڪيا سبحان جا. سبحان الله. قابل صد احترام واجب الاحترام معزز حاضرين جماعت. ۽ منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو سپارو به نائون رڪوع به رائون هڪڙي آيت توهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آهي ڇو ته ٽيم چونڪه مختصر آهي اڪثر بزرگ پهتل آهن ابهام تفهيم ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله جل جلاله پنهنجي پاڪ ڪلام مقدس جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. جيڪا مان اوهان دوستن جي خدمت ۾ هڪڙي آيت تلاوت ڪئي آ، انهي آيت جي اندر الله پاڪ محبوب مصطفيٰ جون ٽي صفتون بيان ڪيون آهن. گهڻيون ڀاء؟ بابا جيڪڏهن نه ڳالهائيندو ته پوء مان به آهيان پاڙي جو ته توهان آهيو شڪارپوري ته مان به شڪارپوري. قاضي احمد ڏي مان ويم، چي اتي مان کي دوستن چيو سي ڪٻر ها، چيس اسان شڪارپور جو مزدور به ڪونه رکندا آهيون. ها سائين اسان به شڪارپوري ڏکيا ته آهيون. ڏاڍيان ٿا چئو سبحان الله. ان آيت جي اندر الله پاڪ امام الانبياء جون ٽي صفتون بيان ڪيون آهن. گهڻيون ابا؟ ٽي. هڪ رسول، ٻيو نبي، ٽيون امي. گهڻيون؟ ٽي. هڪ رسول، ٻيو نبي، ٽيون امي. انهي صفتن جو تعلق الله جي تعارف سان آهي. الله نبي کي موڪلڻ وارو ڪير آ؟ ڪير آ ابا؟ هاڻي مان اوهان کي مثال ڏئي سمجهايان. جيڪڏهن اوهان جي هني ڳوٺ ۾. مولانا سراج عباسي سفير موڪلي ابا چندو ڪري آ سائين جو مدرسو مسجد تعمير آ ڪو 50 ڏيندو چندي ۾ ڪو 100 ڏيندو ڪو 500 ڪو 1000 ڪو چوندو ملان کي چئو معاف ڪري بابا زوري ته ڪونه وٺندين ها سائين پر جيڪڏهن اوهان جي ڳوٺ ۾ هڪڙو ايس پي پنج ڇورا وردين سان موڪلي ابا داين جي ڳوٺ وارن کي چئو في گهر تي ھزار ڏيو نه ته ٻڌي ٽرڙ ڪندومانو. مان يقين سان چوان ٿو في گهر تي ھزار ڏيندو پر فري ۾ چانهه به پيئائيندو. ڇو ته حڪومت جو ماڻهو آ نه ابا. ڳالهه سمجهو ٿا ته اهو نمائندو ڪنهن جو آ؟ حڪومت جو آ. حڪومت به ڏاڍي ته نمائندو به. ڳالهايو نه ٿا يار. حڪومت به ڏاڍي ته نمائندو به. مان ملا پاڻ ڪمزور ته مارو نمائندو به. ڪمزور. هاڻي مان اوهان کان پڇان ٿو، محمد عربي کي موڪلڻ وارو ڪير آ؟ حضور نمائندو ڪنهن جو آ؟ ڪنهن جو آ ابا؟ پوء مڃڻو پوندو ئي رب به ڏاڍو آ ته محمد به ڏاڍو آ. الله پاڪ شل عمل جي توفيق عطا فرمائي. انهن آيتن ان صفتن جو تعلق الله جي تعارف سان آهي. ابا پوء مان واعظن ۾ چوندو آهيان ابا جيڪڏهن ڀلي گاڏي هجي پيٽرول نه هجيس ته هلندي؟ سچ ٻڌايو ابا هلندي؟ نه هلندي نه. پيٽرول ڪاٿو ملندو آ؟ پمپ تان ملندو آ نه. مان چوندو آهيان واعظن جي اندر جنهن انسان جي دل واري گاڏي جي اندر محمد مصطفيٰ جي محبت جو پيٽرول ناهي ته اها گاڏي به نه هلندي. هن دنيا جي گاڏي جو پيٽرول پمپ تان ملندو آ، محمد مصطفيٰ جي محبت وارو پيٽرول قرآن جي جلسن مان ملندو آ. حضور سان محبت، عالمن سان محبت ۽ صحبت ضروري آ. پوء مان هڪڙو ڏنو آ مثال، هڪڙو بادشاهه مهاڻي ڏينس ياري، وڃي مڇي جي تلاء تي ڄار هنيائين، سهڻي مڇي هٿ آيس، پڪڙي ڪري بادشاهه ڏي کڻي آيو، چيس ڏاڍي سهڻي مڇي هٿ ڪئي آ، دل چئي ٿي تون پنهنجي بنگلي تي رک، رکڻ جهڙي آ، جڏهن کڻي آيو. بادشاهه جي گهر واري ويٺي، چي ڏاڍي سهڻي مڇي پڪڙي آيو آهيان. چڻ ڳالهه ٻڌ، جي نر پڪڙي آيو آهيان ته مادي پڪڙي آ، جي مادي پڪڙي آيو آهيان ته نر کڻي آ، جي نه کڻي آيو ته ٽن ڏينهن ۾ اهو ڪم نه ڪيئي ته ٽڪر ڪرائي ڇڏيندس. اچي مهاڻو ڦاٿو هڻ ڀاڳو ڪاڏانهن ڳولهي ته نر مادي. هن چيو، بادشاهه زادي منهنجو عرض آهي. چي، ڪهڙو؟ چي، جيڪا مان مڇي پڪڙي آيو آهيان، اهو اها خنثيٰ آهي. ڳالهه سمجهيو نه ڀاء؟ معنيٰ کدڙو آ، نه نر نه مادي آ. بادشاهه زاديء کان ته جان ڇڏائي، بادشاهه سڏ ڪيو، نڀاڳا، توکي ڪهڙي خبر عربي جا ورڊ پيو ڳالهائين؟ چي، سائين، جيڪڏهن توسان ياري آ ته ملن سان به ياري اٿي. ڳالهه سمجهيو نه ڀاء ته عالمن جي محبت ۽ صحبت جي ڪري بادشاهه جي موچڙن کان بچي ويو. ڪاٿي ڪاٿي ملن جي ياري ڪم ڏيندي اٿئون. ائين نه ڀاء؟ اڄ واعدو ڪيو ته انشاء الله عالمن سان به محبت ۽ صحبت رکبي. الله اڪبر ڪبيرا انهي جڳهه تي پاڪ نبي محمد عربي رب ڪريم جو تعارف ڪرائيندو پيو آهي. ڪهڙو نبي؟ پاڪ نبي امام الانبياء. تنهنجي مقام تان قربان وڃان. مان واعظن ۾ چوندو رهندو هئس، ڪو خطي جو نبي بڻجي آيو، ڪو ڊويزن جو نبي بڻجي آيو، ڪو علائقي جو نبي بڻجي آيو، سهڻا نبي تنهنجي مقام تان مان قربان وڃان. ڏاڏا تو سبحان الله فرمائي بسم الله الرحمٰن الرحيم. مزو ڪري فرمائي قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا منهنجا سهڻا اعلان فرما الله ڪهڙا اعلان فرما مان قوم جو نبي نه آهيان مان خطي جو نبي نه آهيان مان علائقي جو نبي نه آهيان مان ڊويزن جو نبي نه آهيان ذري ذري جو سمورن جو مان محمد نبي آهيان. الله اڪبر ڪبيرا الله پاڪ فرمايو منهنجا سهڻا نبي دنيا ۾ اعلان ته فرما مان کي موڪلڻ وارو اهو رب آ مان الله جو تعارف ته ڪرا جنهن رب مان محمد کي دنيا جي تختي تي نبي بنائي موڪليو آ ڪيڏو ڪرم ڏاڍو آ. ڏاڍا چئو سبحان الله، الله اڪبر ڪبيرا. الله سائين پنهنجي قرآن ۾ فرمايو، فرمايو الذي له ملڪ السماوات والارض، اهو الله جنهن جي زمين تي حڪومت آ، اهو الله جنهن جو آسمانن تي قبضو آ، اهو الله جنهن جي زمين تي حڪومت آ، آسمان تي حڪومت آ. الله اڪبر ڪبيرا. دنيا جو دستور آ، دنيا جي حڪومت تبديل ٿيندي آ. هني پاڪستان جي اندر ڪڏهن قائد اعظم جو زمانو آ، ڪڏهن ڀٽي جو زمانو آ، ڪڏهن مشرف جو زمانو آ، اڄ چنڊ عمران جو زمانو آ. پتو پيو دنيا جي حڪومت تبديل ٿيندي آ، پر ان جي حڪومت تبديل نه ٿيندي آ. ان جي حڪومت تبديل. ڏاڍي کان ڏاڍو ڪير آ؟ ڪير آ؟ چو اهو الله. مان وعظن ۾ مثال ڏيندو آ، دنيا جي ڪارخاني گلاس بنايو آ، پر گلاس مان گلاس ڪونه نڪرندو. دنيا جي ڪارخاني ٽيبل بنائي آ، ٽيبل مان ٽيبل ڪونه نڪرندي. دنيا جي ڪارخاني هي اسپيڪر بنايو آ، ان مان ٻيو اسپيڪر ڪونه نڪرندو. دنيا جي ڪارخاني موبائل بنائي آ، پر موبائل مان ٻي موبائل ڪونه نڪرندي. الله تنهنجي قدرت تان قربان وڃان، اها منهنجي رب جي قدرت آ. الله ٻڪري بنائي آ، ٻڪري مان ٻڪري پئي نڪري. الله مينهن بنائي آ، مينهن مان مينهن پئي نڪري. الله رڍ بنائي آ، رڍ مان رڍ پئي نڪري. الله پاڪ انسان بنايو آ، انسان مان انسان پيو نڪري. اها ڪنهن جي قوت آ، ڪنهن جي طاقت آ؟ فرمايو خلقو ڪخلقه فتشابه الخلق عليهم. الله تي فرمائي ٿو جيئن مان جوڙيندو آهيان اهڙي ڪنهن ۾ طاقت ئي نه آهي. اها ڪنهن جي قوت آ، ڪنهن جي طاقت آ؟ الله اڪبر ڪبيرا. ڪو چوندو پيو آ اسرائيل سپر طاقت آ، ڪو پيو چوي چائنا سپر طاقت آ، ڪو پيو چوي اسرائيل سپر طاقت آ، ڪو پيو چوي فلاڻو سپر طاقت آ. رب محمد جو قسم آ جيڪڏهن سپر طاقت آ ته منهنجي رب جي آ. سپر طاقت آهي ته رب جي ذات. بيشڪ. الله سائين پنهنجي قرآن ۾ ٿو فرمائي پوري دنيا جي قوت گڏ ٿي پئي جيڪا مان الله ڪني مک بنائي آ، دنيا مک به بنائي نه سگهندي. انهي مک جي اک جي اندر الله 400 شيشو بنايو آ. ڏاڍا ته سبحان الله، الله بڀوري بنائي آ، ان بڀوري جي اک ۾ الله 1200 شيشو بنايو آ. اها ڪنهن جي قوت آ، ڪنهن جي طاقت آ؟ انهي رب جي طاقت آ. حديث جي ڪتابن ۾ ايندو آ، منهنجو محمد ٿو فرمائي، ڪهڙو نبي؟ چئو سبحان الله. لڳي ٿو توهان به ڪجهه ٿڪل آهيو. قسم خدا the. ڏاڍا ڏاڍا. قسم خدا the ميرا ايمان هي ڪه هر زمانه حضور دا هي. مين جينون ويکان، مين جينون ويکان، مينون اي لڳدي ڪه هر ديوانه حضور دا هي. الله اڪبر ڪبيرا. منهنجو محمد ٿو فرمائي پهريون آسمان ايڏو وڏو آ، منهنجا سهڻا قربان وڃان، تنهنجي عزت تون قربان، تنهنجي عظمت تون قربان، تنهنجي صفت تون قربان، تنهنجي عفت تون قربان، تنهنجي جلال تون قربان، تنهنجي ڪمال تون مان قربان وڃان. اها منهنجو محمد ٿو فرمائي پهريون آسمان ايڏو وڏو آ، منهنجا سهڻا ڪيڏو وڏو آ. منهنجو محمد ٿو فرمائي ست زمينون گڏ ڪيو، سارا ستارا گڏ ڪيو، پر الله جو آسمان اڃا وڏو آ. منهنجو محمد ٿو فرمائي ست زمينان گڏ ڪيو، سارا ستارا گڏ ڪيو، سارا آسمان گڏ ڪيو، پر رب جي ڪرسي اڃا وڏي آ. فرمائي وسع ڪرسيه السماوات والارض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. الله جي ڪرسي اڃا وڏي آ. پتو پيو طاقت واري ذات آ ته منهنجي الله جي آ. اڳتي رب سائين پنهنجي قرآن ۾ ڇا ٿو فرمائي؟ ڇو ته چونڪه ٽيم مختصر آ، شارٽ ڪٽ ڪندو پيو وڃان. الله سائين ٻي جاء تي پنهنجي قرآن ۾ ڇا ٿو فرمائي؟ فرمائي لا اله. ٿڪجي ويو آهيان ڏاڍا ڪو سبحان الله. الله سائين پنهنجي قرآن ۾ ٿو فرمائي ناهي ڪوئي اله مگر اهو الله. جيارڻ وارو ڪير آ؟ مارڻ وارو ڪير آ؟ چو اهو الله. اگر جيڪڏهن ڪو چوي ته مولوي سراج کي ڪيان ڪرسي جي پورو مثال پاڻ تي ڏيان توهان تي نه. ائين نه ڀا. يا ته هڻي بندوق يا هڻي ڪهاڙو ته مران نه. جيڪڏهن ڪو چوي مولوي صاحب کي ڌڪ به نه لڳي عضوو به نه کري انهي حالت ۾ ڪو ماري سگهندو؟ انهي حالت ۾ جيڪڏهن مارڻ واري ذات آ ته منهنجي رب جي. بيشڪ. ڪنهن جي آ اها؟ ڪنهن جي؟ الله جي آ. طاقت واري ذات ڪنهن جي آ؟ حضرت امام ابو حنيفه رحمة الله عليه هڪڙي دهري سان مناظرو ٿي پيو آ. دهرو چوندو پيو آ، الله جي ذات ناهي. سائين جن فرمايو، نه نه، رب جي ذات آهي. چي، اي امام ابو حنيفه! جيڪڏهن رب جي ذات آهي ته الله ڪهڙي حصي ۾ موجود آ؟ امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو، کير جو گلاس کڻي آ. کير جو گلاس کڻي آيو. امام ابو حنيفه فرمايو، مان کي ٻڌاء کير جي ڪهڙي حصي ۾ مکڻ آ؟ چيس، هر حصي ۾ مکڻ آ. چي، ڪمينا رب به هر حصي ۾ موجود آ. چي، جيڪڏهن الله آهي، چي رب آهي، جيڪڏهن رب آهي ته رب جو منهن ڪاڏي آ؟ چي ڏيئي جو منهن ڪاڏي آ؟ چي سائين جاڏي ڪاڏي آ؟ چي الله جو منهن به جاڏي ڪاڏي آ.